بلديان كوكلبرغ زي موشان يسنن تواجد نوطاس مرابيهن دي بروكسل يمخون بالي تواجهن تجين تجني سما ديبان دي الساحة السياسية قناس فيرونيك لوفرون يما ستمغرب شتوبة بس ذا بلجيكي ويزن ستمغربي من تيجين متعلقة سماثنس فيرونيك تود في السياسة ذي 2004 يكل الحزب CDH انتذ مستشارة ذي البلدية كوكلبرغ وثراكم يجن تجربة تجي تترشح المنصب من العمدة البلدية. سنين كانوا عندي تجربات في لي كابيني مينيستيريال، خدمت في الداخليه، في ليغاليتي دي شانس، في التعليم، في الثقافه، وكنظن خديت واحد التجربه ديال لا جيستيون دي دوسيي دو فون. ودابا راني عضو في لا كومون ديال كوكلبرغ فين انا ساكنه فيها، عضو وعندي لي كومبيتونس ديال النظافه، الرياضه، ليغاليتي دي شانس والماليه. وهذه دابا 6 سنين اللي قديت نوفر بامال دو بروجي اللي هما مهمين الناس اللي ساكنين في كوكلبرغ. الوغ اول مره في التاريخ ديال كوكلبرغ درنا واحد لا ليست اللي هي واحد لا ليست ديال لا بوبولاسيون سيتويان، الاسم ديالها التيرناتيف هومانيست، دونك ماشي هو CDH، وفيها 70% في هذيك اللائحه الناس اللي هما ما عمرهم ما عندهم تجربه ديال السياسه ولكن بغاو يدخلوا في واحد لو بروجي اللي غينفعهم au niveau local. J'ai décidé de joindre le mouvement parce que justement Véronique Lefranc fait pas mal de choses pour nos jeunes. Elle se bat pour nos jeunes, pour lutter contre le décrochage scolaire, elle fait pas mal de choses, des activités parascolaires, elle a plein de projets dans le but d'aider nos jeunes. Et donc je trouve ça super important, je suis maman de 3 enfants et pour moi l'éducation c'est super important. Et donc je remarque que dans la commune il n'y a pas grand chose, on aimerait bien une maison pour les jeunes, des activités parascolaires à moindre coût, des jeunes qui ont des difficultés, tout ça, qu'on puisse les recadrer et qu'on puisse les aider au mieux. Et donc voilà, c'est pour ça que j'ai rejoint ce mouvement-là. احنا عندنا 3 الاهداف. الهدف الاول هو واحد لو بلان اللي هو خاص للشباب، باسكو خصكم تعرفوا بلا كوكلبرغ هي لا كومون اللي فيها الكثير ديال لي جون ديال الشباب في لا ريجون بروكسلواز، وحنا بغينا نعوضوا لهم بزاف ديال الحوايج، لا في الرياضه، لا في التعليم اللي خصو يكون في المستوى، لا في سميتو لا بوسيبيليتي ليهم يدخلوا دون دي اكتيفيتي كولتوريل اي ارتستيك. والهدف الثاني هو اللي هو خاص بالنظافه اللي هي مهمه للناس هنا اللي عايشين في لا كومون واللي غنطلبوا واحد لا توليرانس زيرو. والهدف الثالث اللي كنظن مهم واللي علاش سبب الناس جاو اللائحه ديال التيرناتيف هومانيست هي لا بارتيسيباسيون سيتويان. شنو هي لا بارتيسيباسيون سيتويان؟ نهار الحد ان شاء الله الناس غيمشيو يصوتوا ويعطوا الصوت ديالهم لواحد اللائحه، ولكن 6 سنين ما غيطلبوا لهم حتى شي حاجه، لا الراي ديالهم الا عاودوا الزنقه، ولا لا الراي ديالهم الا غيفتحوا مدارس جداد، ولا غيديروا دي بارك اللي هما جداد. حنا الهدف ديالنا بلا نقدوا نعطيو لا بوسيبيليتي le temps d'une législature pour une consultation populaire. Alors j'ai rencontré Véronique il y a quelques mois et j'ai tout de suite été impressionné par sa capacité de rassemblement. C'est vraiment quelqu'un qui est convaincante et qui m'a rapidement exposé ses idées pour la commune et qui m'a vraiment séduit par rapport à la philosophie qu'elle voulait mettre en place à Koekelberg. Par rapport à des questions liées à la jeunesse, à la participation citoyenne, à une commune où il fait bon vivre ensemble. Et je suis vraiment impressionné par ses qualités humaines et sa force de conviction, et j'invite tout le monde à la suivre et à lui faire confiance parce que c'est vraiment quelqu'un qui mérite qu'on lui accorde sa confiance. J'ai décidé de me présenter tout d'abord pour la première fois aux élections communales parce que je trouve qu'il est important d'avoir du changement, surtout au niveau local. Et la raison pour laquelle j'ai rejoint Alternative Humaniste, c'est parce que pour moi c'est une liste qui est composée de tous les habitants de différentes cultures, différents âges, et c'est assez représentatif de Koekelberg.
et cette liste est menée par une personne comme Véronique Lefranc, qui est une personne qui a beaucoup de valeurs, de convictions et qui a fait tout au long de ces 6 années un travail de terrain. Elle est allée à la rencontre des citoyens et c'est comme ça qu'elle a réalisé la plupart de ses projets. Je me suis présentée aussi parce que je souhaite incarner une nouvelle génération politique qui défend l'éthique, la transparence de la gestion publique. Alors la campagne بدات هذه 3 شهور وبحال اي حزب خدينا لي تراكت لي زافيش كنمشيو نتلاقاو مع الناس كنديروا اجتماع كنحاولوا في البروغرام ديالنا ندخلوا الطلب ديال الناس اللي ساكنين في كوكلبرغ باش نحترموا لي زاتوند ديالهم. درنا لي فيديو درنا اون باج فيسبوك درنا لقاء مع الوالدين قدام المدارس درنا لقاء مع النساء في لي سونتر كولتوريل وكنحاولوا من اقرب نكونوا نجاوبوا الطلب ديال الناس وداكشي كاع كامل اللي كينتظروا باش يحصلوا الطريقه باش عايشين في لا كومين ديالهم. السلام عليكم، نشق انا يوسام مغفور زد غذاكي كوكلبرغ اصلي نوزي الحسيمه روخاني 27 سنه زد غذا قايخ لا ليست التيرناتيف هيومانيست روخا اشكم سي ورخ شوت فيرونيك لوفرون من تاعنا فيرونيك لوفرون طام غاس وري نسمغا تعاوني وذاني كمر تعاوني وذان كي حداجن شي كي سكويلات تعاوني وذان كي غاسن شي من غاث كمرن شاح وما تختسن تعاوني مذا وذان مخمذ زما تعاون نروح نمشي نتيري كيس ندافع حقوقي وذاني كمر فيرونيك لوفرون امي ماثنور اموتشمان نور يخصنا ندافع كيس اني كيس عاونا نور اقانغ التيرناتيف هيومانيست كوكلبرغ ليست 1. الوغ ديروا فينا الثقه نهار الحد 14 اكتوبر من غتمشيو تصوتوا الى غتكونوا في كوكلبرغ كنطلب لكم تختاروا اللائحه رقم 1 وتختاروا وتصوتوا على الناس اللي هما في هذه اللائحه ناس مزيانين ناس من كاين الشباب وكاين الناس اللي هما كبار واللي ساكن في تو لي كارتي ديال كوكلبرغ وكنحاولوا بامكن بالضمير ديالنا بلا نوفقوا داكشي اللي وعدناكم بهم و كنطلبوا لكم تعطيونا اون كونفيونس توتال. شكرا.